واي عاشق لقى فوق لي قف كل قلي احد يوم السنة قبي انا ويقك وانت احد يوم السنة قبي قبي انا ويقك وانت واي عاشق لقى فوق لي قف كل قلي احد يوم السنة قبي انا ويقك وانت احد يوم السنة قبي انا ويقك وانت يا دونا قموية قلبي سكوية قرمة عاشق ميلو عاشقيك وياليو وقف دنكيلو يا بش معقودكو يا بين كل قدري يا بين كل قدري يا دونا قموية قلبي سكوية
ina udah hadu ni ki sai dake ga na ba ido mun ga da wannan shi mai yawa mana ruwa ne ina hari ga first one anti jala to na ka le na do ga da mu mutu shi ga sare yayi mai yawa no wala ke at which ari yayi ma ta shi ana an uba ro ko ewu ro ko ba ewu ne ma hare ko ba ewu ne har ka su yi sori na ai ah da wa akhar habi sabbi ma ni sawa sasmiya safiya na siyar wa hadi ma hawala ka aqabat nu imani hadiya ma sha Allah lakin ani wa han jala wahanini ma han private to asiya ani si asila abarta ma ba wa ni hal ka yu ngar mai sai ka dare mun da han jala sha bi sai ani da aku jala oh bukarti safiya ha ta sani kan ka zona ta san ka musana ya watiya ba ma wani wa ta sa balan zuma han safiya na ya mun gode fadiga shehi wa husaydo ayo fadiga siti na ayo ya ma tsu shin mai ba kert etun ne mamme a ni isu hakuri ai wani ya san ko ma ta doktor so kariya ma sha Allah sida wahai wala habibti waha chene chene kusuk maali chi ma sha Allah tawana ani ma ta u kabeen min bakariya ila ma qadarin ko Bilaa waxa darna aftan niica oo ugu jiga sigaarka bisink alaa ayu dirintee inta ya qaraxti ya saanta ayu waranba oo fiicanahay ma soo maxayuu way saay taleefan baxay guray saay ma sha Allah tabaarakallah bay jicilkeed waxanta baa lugu dhixana mugta imiyaan weblaa faraheed yaa jicilkeed waxanta naa jicilaa intaahay ninki adeysi anuu gacantayda ku jiro doonaa anuu sidaan ii yahay ii adeysi maanta anuu xabiib macaan koolka sidaas u iga jiri la ayay asaga ma xabiib asaga uu iga halaysaa asaga uu yoo socdo ajkoorigi uu imaad guriga hataa ma aha anuu fariga fadhi fadhiga intii uu waayay ajkoorigi soo raadinayaa intana baraay ku jirtaa ee habaa funu nicna ba sidaan la ilaa soo taag ana arooskeygu waa diyaar Aasa hey yakwa arasa na jina yakwa arasa na ma ala kiku arasa na kaase de arasa ye arasa ye al qala adi hey ha hatko ma arasa wariya dunta de wi ka soo socda naa digaysa ama baa waru wi khana ma qabaysato korkaadi taaris ulaadaysad u wareegaysi alxamdulillah ana baaska ma la taa ma la inda raayida el eresho lo ka waran kiska istoriya ka baxan ala bar mihi Ebaa ina dhigti ee hadda ninkii iga horan Sami muu joogaa harta maxaa karta Sami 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 ku dhabay Sami dishi muu joogaa harta maxaa ka doorta ama rabaa muu joogaa maxaa karta dadad kale ay maxaa hadda ninkii hadduu tagay ninka ku guursaro Sami ama soo ninkii de waa Sami asagu umbaa aniga iyo asagu barakallah aadna qofte qofyeey ma qofstan isku dhex jirsa ma hadal baa alhamdulillah baayro isku dhex jirsan qarancho lama guursanaya in isma dhaqdo ma qabaysato waaga baadiisada looga keen ma jaangiri inshaamba waru bi khaanaad inshaamba ala holo igel raac jirta na had iyo war xaalad arooska a sheegaysaa bay aroos alhamdulillah wi ga soo socda arooska in waan balyo baayo de waa ku daayaa san ya oo ku daayaa haddii ugu jira gurigu jira muujiyay gurigaad ku roodhay saxay muujoogay oo babaxay
حتى سامي أكو أروس رامي هذا صفي أنا سنين كلا ما عيسى كسوح ذا حياة عسى يا باينين كل ما بتشلاه ولوك تاني ويش بقى ضيق أنا سامي نا أنت محظور ربنا أنا نعت من وراه أنت ما أرتاح يا أري خان منك يا كتير ما مير بيبقى فوق شيء إيش بقى يقول بسود أحتاج تعد بور ستال وين الله سامي منك عري كيم صدق وصام بيود بدك كنت عري خان مصيبة الضرب مصيبة مايا انا مصيبه هذا راس قرين انا اصلا محل راس طول دبدبه ما بكون شيغي ما بكاس ايو سعلنا مير باكو حنان ميي غورسنايا ساو قيق قوا انا مير باكو حنان يسوي ها مير حرام يا باكو حنان يسوي الله ادي قال كلير مير باكو انا اخو اخي اكسب ميي غورسنايا سامي سامي قوا كي انا استعلم سعل ودني ما حاجه عليه هذا انت اخو هذا رجع الشيء تاي مو عشان الله ذي لا ناك تجعل باخر طب ما شاء الله اني كسيت ناكل انه وصل فيرني انا بس كيابي يا انه كجعل على خيابي وين باكو سيحن وانا غلطت والله غلط بعد يا غلطت بعد كسرتها مصيبه غره لا قفي نيكا سنكو غورسراي ما أيه نن رجك على أنا معها نن كوسا سعدنا معها معين مس جوجو قرش تاينا قوم مس جوجو هاي أي هاي ناو جوجو يا ما قال حلا يس حلا فارس تسمع روس سيد الله مرك وقدي أنا لا بس أسوق القلعة سيركو أروي خان أروي كم عشية كشوف جي كذا نجار ما قصا نيع أروي خان بقول عمل جوب سال سامي هدوكو قرش هذا قاضي آه سلاش مية بقشي سنكاس ما برأيي قال سنكاس ما كاس ها ماشي بسن قرحسن قول هيريني ما عمري تعدي بقولي بقى فلرت اوضت كنت توغني فريدو لا يد مريده نجد انا كان اسرع بسواعي مو جودا اسرع يا بسواعي كحبس اسرع اسرع انت سنيده كبسنا كم قرسنا يا حبيب حبيبي كل حرات حلد ما صاير بيبي عرفت قبطتي انت حنت لا انا ناكل هيريني هاي يد مريده اوي بيارا الفرن ما نجد قاعده ارض يد مريده بختي انا لا اله الا الله وحس والله بلا علم قال والله اي وقت ابصي انا مش بسمع والله عايز بس فكر هو اكيد مني ابو ساكت يا ويس ابو سو معي انا جا ها امها شغل هذا كيما تسمع حتى اكيد مالي سلقة سلقة ما قدر يبيتي حال سلقة سلقة واسع ما قدر يبيتي زمان سلقة مو كويت ما كان ما كويتي سيبيتي ما دا يبيتي سلقة هذا الحين قاعد حيرة ما حنا ما دحين ما هذا كويتي معناه ما حواي وحنا سلقة أول سلقة أول ما أنت إذا أنت صدارة ويدس حال سلقة ما جعشة يا جعشة سلاقة ماما تقول إدني سامح ما ريد حامز عشين. ما هي سلاقة اسمه جارين. هي شو سدايا صبح ما ليش ما. يا. ما كاسيا ما ما كاسيا. ما أرين بارا أنا أخش يوم سلاقة. ها ساعة عمل هذي. إيه. سلاقة سلاقة هداي محب إيش يكتي سو هي واسكوك كينو وحب إيه عدا عدا عمل هذا عنده هذا كان حبيب حسام يستري هذا كان حبيب حسام يوم مرت هذا اللي ودنا سلاقة ما يسام أنا قلناه وكان سلاقة دور من جلس في بيتش بس سبحان الله بس قول سر ما يقول هذا وحاس مرمى يا وأسمع سر ما يو أسبوع أنا سأرى سر ما يقول هذا قول هذا قول أوه أنا يو سلاقة أنا سلاقة من قرص الرباعي روس كي جوا برد ما حس شيء سامح الله معنا عرفنا هذا الواقع مغلي وسلاقة أو سلاقة أو أيوه سامح تقولين ما حسم الجيراني هذا كودي قرص جريمة قرص كي وحكال ما يعيون إيش تفكر إيش أتوس قرص ما يدان سام حكم الجيران حسم فانت هاي أوكا حكم الجيراني هاي كبا حالنا احس قاعده الاسكيل ما كنت واحد اسمه قرصر تبي شيء استوا بين علينا ميا ها ها حاكم جرى حصل عليه ام حاكلوا يسد
أنا أردت أسوق ويدير رأو أو تانا ويدير ها سو أعرف أنا ما توقع ويدسة سولا خسولا غلا أكو هيسة وصصن تاي سيا وصوا وصصن تاي مانده يا حتب أردتو أكو سيسانا ويجاني محارة راتن حارة مركا وحاس مجراني ايه وحاس يالغا مطلونا لي adiga ya kugu dhaw markaas adiga ku shaqay ayay ku dhahay masuulaha ku tiri haa masuulaha ku tiri haa gursir ma yura masuulaha ku rahmiya haa ay benteedo ayri benteedo waa hada wasin waxa walaal xukumi jir qofti xish dadalaysa lumiya xukumi jiraane ani waa siibaha ay walaal waa dalanahay ee qarba haa ninka saacada haya أنا أعتقد أن جعلك يقول شفت ماشي إذا أنا قبل الله يا ما غلا سال عيشي سوى بين إذا أسكت سوى بس أسمع ما غلا سال أنا كيس كي قبل الله أنا قبل الله هذا أو إن تام وعند هاي أي love you so much واه هريش كي يقول بند أنا كنت سكر بلا مرة وهنا شقي استنى وهنا شقي استنى هذا عشان كذا يجي لنا أقول سهل أنا بوتالي